میں بابا جی، اڄ ݙو چار ݙینہہ ہو ڳئے، میں ہر مجلس تے ڳالھ ودا کرداں۔ او میں جو واقعہ اکھیں نال ݙٹھے، میں منبر تے بیان نہیں کر سڳدا۔ صرف میں ݙسیندا پیاں بھئی ہر عزادار دے اڳوں میݙی گزارش ہے، جتنے امام حسین دے عزادار بیٹھے ہو، ہر ذاکر امام حسین دا جیندے نال لفظ ذاکر لڳدے، چھوٹا وݙا تساں اساں بݨائے ہوئے، پتہ نہیں 14 کوں کون پسند ہے۔ میں ہر مجلس وچ عرض کردا پیاں بھئی جتھاں 15 ذاکر سݙیندے ہو، اتھاں 14 ذاکر سݙو۔ جیڑھے امام حسین دے مسکین ذاکر آندن، انہاں کوں عزت دا کرایہ ݙے کے وطن تے بھیجو۔ نہ انہاں کوں جھڑک ݙیو۔ ٹائم ملدے تاں بے شک پڑھا گھنو، اگر ٹائم نہیں ملدا تاں انہاں کوں نیاز ݙے کے واپس کرو۔ امام حسین دے ذاکر ہن اور لفظ لفظ نال میں ڈھیر بندے ݙٹھن جیڑھے آہدن تیکوں کئیں سݙے، تیکوں پتہ کوئی نہیں اوکوں بھیجا کئیں۔ اے وی سوچ نہ انہاں کوں بھیجا کئیں۔ چار پنج مہینے لاک ڈاؤن رہ ڳئے، چار پنج مہینے۔ بابا جی، اے قبر حسین تے میݙا ہتھ رکھ کے آہدا پیاں، اے پوری صف ہے ہک ساݙی ذاکری دی۔ کوئی مومن ہتھ کھڑا کر کے نہیں آکھ سڳدا کوئی مسکین ذاکر میݙے دروازے تے آیا ہووے تے آ کے میݙے کنوں امداد منگی ہووے۔ انہاں مزدوری کیتی ہے، تیݙے دروازے تے نہیں آئے، مجلس والے ݙینہہ آندن تاں حسین دی وجہ توں آندن۔ انہاں کوں عزت دا کرایہ ݙیو، انہاں کوں لنگر ہی کراؤ۔ اور ایک مشہور واقعہ، ایک بہت بڑا جلسہ تھیندا ہے سائیڈ دو، تے ہک بانی مسکین ذاکراں کوں ڈھک ݙتا کہ شام ویلے مجلس مکسی تے میں تہاکوں چھوڑیساں۔ شامی مجلس مکی، انہاں کوں چھوڑ ݙتوس۔ راتی ستا تے بستر توں تلے آ پیا۔ وت ستا، معافی منگ کے آہدے، مولا میݙے کنوں کیڑھی غلطی تھئی ہے، میں تہاݙی مجلس کرائی ہے۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ او آہدے، بزرگ میکوں خواب وچ ملے تے میݙے اڳوں رو کے آہدے، جیڑھے حسین دے ذاکر ہن، توں انہاں کوں سارے ݙینہہ ڈھکی رہ۔ اور اے قبر حسین تے میݙا ہتھ ہے، نامور بندہ کہیں عزادار کنوں آ ونڄے، اوندے عملے تک پیسے ݙیندے ہو، اوندے سیکرٹری تک پیسے ݙیندے ہو، بھڄ بھڄ کے سݙیندے ودے ہوندے ہو، مسکین آوے تاں تساں اوکوں منجا ہی نہیں ݙیندے۔ اور اے چیزاں میں اپݨی اکھیں دے سامݨے، میں عاشق حسین شاہ دا بیٹا۔ میݙے پیو دا الحمدللہ ذاکری دے وچ ہر مومن احترام ہی کریندا ہئی، مومن ہی احترام کریندے ہن، ذاکر وی احترام کریندے ہن۔ لیکن مر ونڄݨ دے بعد اوہے لوگ جیڑھے ساکوں سارے ݙینہہ چیندے ہن، بعد وچ ہتھ ہی نہن گھندے۔ ادھے تہاݙے علاقے میں مجلس پڑھݨ آیا ہم، بابا جی کنوں میں پڑھ کے تے ہک مجلس ونڄ پڑھی ہے، میں ناں چاوݨا ضروری کوئی نہیں، میں ناں چاواں۔ تے میں پڑھݨ ڳیوم تے انہاں آکھیا، ہݨ توں وی پنݨ لڳ ڳئیں؟ کیا میکوں تکلیف نہ تھئی ہوسی؟ اوں ٹائم میݙی اے تکلیف ہئی، میکوں امام حسین دے آخری سجدے دی قسم، میݙا دل کریندا میں ذاکری چھوڑ ݙیواں۔ ڳالھ کرݨ نال پتہ نہیں شاید ایہو جیہاں ڳالھاں تھیوݨیاں ہن تے امام حسین ساݙے تے ترس چا کیتے۔ لیکن او ہک چیز جیڑھی میݙے دل وچ آئی ہے، میں مردے دم تک نہیں بھل سڳدی۔ وت میں اوندے توں نفرت کراں تاں لوگ آہدن بھئی ذاکر نفرت کریندن۔ میکوں عزادار توں نفرت نہیں، میکوں اوں عزادار توں نفرت ہے جیڑھا کاروباری ہے۔ جیڑھا آہدے میں 50، 60 ہزار ݙیساں تے ذاکر دی جرات نہ آسی۔ ٻولو۔ نہیں، نہیں، مہمان نواز میں جو بابا جی، بابے ہوݨی میݙے کول آون، جے بابے ہوݨی میݙے کول آون تے میں اڳوں کھاݨے لا رکھاں، اے مہمان نوازی نہیں۔ مہمان نوازی او ہے، جیکوں میں نہ ڄاݨدا ہوواں تے میݙے بوہے تے آوے، میں اوندے ہتھ ہی دھواواں، اوکوں کھاݨا ہی کھواواں۔ تاں اللہ تہاکوں وسدا رکھے، نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے کݙہیں زوال نہ آوے۔ میں اپݨی تکلیف ݙسی ہے، میں انہاں دی تکلیف نہیں ݙسی۔ میں منبر تے اپݨی تکلیف ݙسی ہے، جیڑھی تکلیف وچ اساں گزرے ہاسے، اوہا تکلیف کھڑا ݙسینداں۔ کرم کیتا کرو۔ او مومن ہی ساکوں نہیں بھلے جنہاں ساکوں پیو دے مر ونڄݨ دے بعد سݙا ہئی۔ اساں انہاں the phone آوے تاں کݙہیں ڈائری نہیں ݙٹھی بھئی 20 مجلساں لکھیاں پئن، پنج لکھیاں پئن، ترے لکھیاں پئن۔